کیچ ءِ دمگ دشت سبدان ءَ سیکیورٹی فورسز ءِ سرا ارش ءَ نو کارندہ بیران ءُ سئے ٹپی بوتگاں۔ سیکیورٹی بنشون ءِ ردا سلاہ بندیں مردماں سیکیورٹی فورسز ءِ چیک پوسٹ ءِ سرا ارش کتگ۔ ارش ءَ نو کارندہ بیران بوتگ ءُ لاش ہیلی کاپٹر ءِ سرا تربت ءَ سر کنگ بوتگ۔ بنجاہی تہی کارانی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ اپوزیشن نوں تاریخ ءَ دیم ءُ پشت ءَ مکن، 23 مارچ ءَ وتی شوق ءَ سرجم بکن۔ اپوزیشن ءَ دگانی سرا درآہگ ءِ فیصلہ کتگ، دگہ 3.5 سال ءَ دگانی سرا خوار باں۔ اپوزیشن ءَ سینیٹ ءُ قومی اسمبلی ءَ عمران خان ءَ پروش دات نہ کتگ۔ ہزانگ ءِ بنجاہی وزیر شوکت ترین ءَ گوشتگ، ملک ءِ معیشت ءِ گہتر کنگ ءِ واستہ سرکار I am F ءِ گور ءَ شتگ۔ سرکار کورونا ءِ سبب ءَ بازیں چیلنجانی دیمپان بوتگ، کورونا ءِ سبب ءَ سپلائی لائن اثرمند بوتگ۔ تیوگیں دنیا ءِ نہادانی تہا گیشی اتکگ، کورونا ءِ وبا ءَ ابید صنعت ءَ دیمروئی داتگ ءُ سرکار احساس پروگرام ءِ وسیلہ ءَ مہلوک ءَ ریلیف دئیگ ءَ انت۔ نون لیگ ءِ صدر ءُ قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ ٹرانسپیرنسی انٹرنیشنل رپورٹ نظام ءِ تباہ بوگ ءِ جار ءَ انت۔ ٹرانسپیرنسی رپورٹ ءِ سرا چار ءُ بچار کنگی انت۔ یک نااہلیں مردمے چنچو ہترناک ثابت بیت، رپورٹ ءِ رد کنگ جیڑہ گیش ءُ گیوار نہ باں۔ وتی جند ءِ احتساب کنگ المی انت۔ عمران نیازی ءَ 10 سال ءَ پاکستان تباہ کتگ۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ ملک ءِ زراں لٹ ءُ پل کنوک علاج ءِ ہاترا در ملک ءَ رواں، مہلوک ءِ درستیں مردم علاج ءِ واستہ ڈن ءَ نشتگاں۔ سرکار ءِ گامگیج ءَ ہمک کہول ءِ گورا 10 کلدار ءِ ہیلتھ کارڈ، 10 لکھ کلدار ءِ ہیلتھ کارڈ بیت۔ ہیلتھ کارڈ ءِ وسیلہ ءَ پرائیویٹ اسپتالاں علاج کنائینگ بیت۔ پنجگور ءِ دمگ پنچی کلگ ءَ دو مردمانی لاش دست کپتگ، آنی پجار سمیر ءُ ضمیر ءِ نام ءَ بوتگ۔ دوئیں برات گوستگیں روچ ءَ دزناپ ءِ دمگ ءَ آوار جنگ بوتگ ءُ آہانی یک ہمراہے گوستگیں روچ ءَ تیر جنگ ءُ کشگ بوتگ۔ لاش سول اسپتال ءَ سر کنگ بوتگ ءُ اژدری کاروائی ءَ پد کہول ءِ مردمانی دست ءَ دئیگ بوتگ۔ پاکستان ءَ کورونا وائرس ءِ سبب ءَ 15 مردم بیران، تیوگیں ملک ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ مثبت کیسانی شرح 10.7 درسد۔ کورونا وائرس ءِ سبب ءَ 5196 نوکیں کیس رپورٹ، چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 29137 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ کورونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 13,86,348 بوتگ۔ کوئٹہ ءَ میڈیکل ءِ نودربرانی زہرشانی برجاہ، میڈیکل ءِ نودربر پی ایم سی ءِ نیمگ ءَ رجسٹریشن ءِ ہاسیں ٹیسٹ ءِ ہلاف ءَ زہرشانی درشان کنگ ءَ انت۔ سرکار ءِ سدکی دئیگ ءَ پد میڈیکل ءِ نودربرانی لوٹ منظور کنگ نہ بوتگ انت۔